4 سالی شما تو دانشگاه بودید 4 تا تابستون تعطیل بوده، 4 سه ماه 12 ماه، یه سالش تابستون بود. 52 تا جمعه داشته هر سال، 52 تا پنجشنبه، 2 تا 52 تا میشه 3 تا 4 تا 4 تا 3 تا 4 تا میشه 4 تا 16 روزم پنجشنبه جمعه داشته. 4 تا اگه نورود بده 4 20 تا 80، 4 تا 20 بین ترم داشتید، 4 20 80 تا 80 تا 360 تا 30 روزم 20 بهمن و مبعث و رجعت و شب قدر و عاشورا و تاسوعا بود. من حساب کردم 4 سال دانشجو یک سالانه بیشتر درس نخونده، یعنی 18 ماه 9 ماه چرت و پرت خونده. یعنی جهت اطلاع مثلا کوه ایمالیات چند متره؟ آخه به تو چی؟ مدرک‌های اساس و بحثان مثل کش تنبونه واجبه، به ارزش نداره. تنبون بیکش نمیشه که آقا سرمایه شما چیه؟ من 7 تنبون دارم 7 متر کش دارم. قرآن یه آیه داره و ما اوتیتم من العلم الا قلیلا، یعنی همه‌تون با هم یه ذره سواد